إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونؤمن به ونتوكل عليه ونثني عليه الخير كله نشكره ولا نكفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلن تجد له وليا مرشدا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمدا عبد الله ورسوله بشر وأنذر وبلغ البلاغ المبين صلى الله وسلم وبارك عليه وعلى آله وأصحابه أنوار الدجى ومصابيح الهدى والتابعين ومن تبعهم بإحسان وسار على نهجهم واهتدى. أما بعد، الله جل وعزر بشبشي حمد بانتهاء تعريف بحد ثناء أرى النبي محمد بن عبد الله تايرور صلاة السلام نبي اتباع جد قيامة برفا تراروريو ونرى بقنر مستمعين والمستمعات بقنر تحية الإسلام السلام عليكم ورحمة الله وبركاته. الله تبارك وتعالى بود بعد ونرى لي أرمت لقاء الله توفيق دي بلا مجلس علمر مجلسر رحمت نازل دے مجلسر فرشتوں کو لے گرد دے سیر کلتو ہیں مجلست زی مجلسر اللہ سبحانہ وتعالی حد اسمان اور ذکر کرے مجلست بیدی ترار مغفرت کرے این بالا مجلست سدوشو 33 محرم آخری شکر بر ونرى اللي وقبشي مهم موضوع زبا تمام مسلمان ما يفند الله بشي محتاج أرند الله تمام مسلمان مرت فند الله شروطو بقنر وصية الله وصية زي وصية تان هوني كيزو دي دو جدولي دنيا تو كاميابي فيه آخرة ما زي كاميابي فيه زي وصية الله جل وعلا تمام أولين أدى آخرين بقنري نبيك لراتا فوسوي ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم توارا آگے اشلد تراریو وصیت گراگیان کی بالا هم زين أمر جي الله رتينغرون زينة منا جي نور إريدون دع الصغير والكبير ذاك التقى واصنع كماش فوق أرض الشوك يحذر ما يرى شرط دورت دور نفرمان إريدون يعني إذا تقوى زند الله خنوزني ظالم مازي قولي لي كدتو باسي انگریری دنیا نمازه نافرمانی تو باسن انبیاء علیهم الصلاة والسلام ترار الله جل وعلا ڈونٹ ڈر ہم گریب اللہ ترار منتو ڈونٹ ڈر مصیبت کل بیشا بیشی لارائی بہت ترار تو جد و جہد گرا ہری تو لے اللہ سبحانہ وتعالی ترار تسلی دی باللہ اطمینان دی باللہ গরম মাঝে ঠান্ডা ভাবে আল্লাহ আরন্দিল্লাহ বার মিকে ইয়ো আরাম ইতমিনান সুকুনিয়ত তসল্লি ভাবে আল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা তারার সাহায্য করেন কিলই মদদ করি ইনসান লই মরত হওয়ান মায়া হওয়ান আর কেসুই ইত্তিবা করি ইন্দিল্লাহ আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা নবিয়ুল্লাহ মুহাম্মদ আলাইহি الصلاة والسلام তাইরে মদদ গজেদে أدبوتتو العناية الإلهية في بيت النبوة المحمدية الله النبي قرم مازي بلا من يفوى الله سبحانه وتعالى الله النبي دير مدد قجي إباهن منوش زي ما يفوى ور أخل كامل
زي ما يهوا كمال الأنوثة ما يهوا اندر بطري بشي بهتر ما يهوا حسن التباعل شندر معاملة غريزان دي حق المسؤولية مسؤول زدوم مسؤولية سے بيكون كامل ادا غري فردهم ما يهوا عريقة النسب نسب ما زي بيكون الطوار وصل ممدودة الثروة بشي مال دولة والا عرفت بالعقل والحزم أخل بيش والا بشي همت والا بشي بالا أخلاق ولا من يهوا من يهوا كسو مواقف الدسور إبهن خديجة بنت خويلد ابن أسد ابن عبد العزى ابن قصي القرشية الأسدية أم القاسم وأم هند سيدة نساء قريش بل سيدة نساء زمانها خديجة بنت خويلد رضي الله عنها قريشر بر من يهوا تمام من يهوا اندر ازمنار بهتر من يهوا هاتيو يه هن بصري خديجة رضي الله عنها عامل فيلر فندر بصر آگوي تاي بشي معروف الشيل أخلوي عند الله بار قدر بشي معظم الشيل من النساء الكمل كامل عقل ولا ما يهون درب طريق كامل عقل ولا بشي خم ما يهون نقية السريرة نقية السريرة صافية الروح إبار بطر الرحم معاملة أرند الله صاف روح ولا ذات حسن وجمال بشيش دجام يفوا الله سبحانه وتعالى تاير بطريق بلا أخلاق نصب وصل بشي كرم ولا من يفوا الدور هجن تفوشدي مال دولة لوي أنها تستأجر الرجال في التجارة تجارة مزي منشري خمم مزي باستعمال قدوم ابن أثير رحمه الله تعالى هدي زتم مزي خديجة بنت خويلد رد خبر کی رسول الله عليه الصلاة والسلام اربابتي صدق الحديث بشي سچا والا عظم الأمانة أمانة والا الصادق الأمين وكرم الأخلاق بشي بالا أخلاق والا ام فنيار خديجة بنت خويلد مانوش دي فدي خريكا رسول الله عليه الصلاة والسلام ريكا كي الله شام مازي بر تجارة الله بلي رزيب الله الله النبي بدلا دي بالله خند الله من شتو عربيش فواتي غلام دي فدي ابن نميد ميسرة رسول الله عليه الصلاة والسلام خديجة تجارة رقب الجدي حميان رقب الجدي سفر زيب الله تياري سفرت جي تجارة مزي لمي بساكين غرر معاملين بيكون من شل معاملة غرد بيكون ميسر غلام سائري خندل معجزة كل منج بيكون رسول الله عليه الصلاة والسلام توكينير غور مرحلة ما زي سابا فرر حرده رسول الله عليه الصلاة والسلام رده ادوم منشي بساكينا غرد بيكون توارز زاف مسجد الله النبي ركا ان تجارت لوي ان دل فايدة لوي وافس الشيء يا رغتو تجارت تقيل دي يا طوار بشي فايدة لوي عاد رابحا موفورا تي خديجة بنت خويلد بشكو شوي خبر غلامتو ميسرتو خبر كل فايدين بيكون لي سرت بالربح بشكو شوي دون فايدة لأشدت الله كنتو يبر قلب البطري عدرغلي يغوي رسول الله عليه الصلاة والسلام ادون معاملة اربابة فوني
মুজিজার বাবতে ফুনি বেসা কিনার মাঝে ফায়দালে সেদিন বেগুন ফুনি বেশা বেশি বাতু আদর গলি গিয়ে গই খনমাইয়া ফুয়া জিবা বেশি আখলওয়ালা মাল দৌলতওয়ালা নসব মাজিও বেশি মুসল জিবারে বিয়া গরিব আল্লাহ বেশা বেশি আরবর ডট ডর মানসি বিয়া গরিব আল্লাহ আশা গজ্জে দে মাইয়া ফুয়া বিওয়াফির আকলিহা বেশি ডর আখলওয়ালা সাকিব নজরিহা বেশি লম্বা আশা করে দে লম্বা বাফে দে মাইয়া ফুয়া এম মাইয়া ফুয়া ইবে मंशर माल दौलत रिक्का मंशर तुआंगरी रिक्का अरेंदिल्ला लालस माल लालस वाला मंशर रिक्का ना बाफी इबे ये बुझे दे ए मानुषी तरार मकसद आर रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम ताइहन वजदत फी ضربا من الرجال आखर अल्लाह नबी तू उन सिफात कल दिक्की ज़ेनबी ये मालरिक का बाफी नसा मैया हुआ इबर माल तुआंगरी का हाजत नो दिक्के दे रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम बिशी बाला अखलाक वाला मंशर माल दौलत रिक्का सोगनो दे दें दिल्ला अर जमाल सुंदर रिक्का नसब रिक्का इक्का बाफी नसा दे मनुष्य रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम जत्ता तिजारत तु वाफसई मालो आई और मालो दौलत बेगुम दिफलई हिसाब किताब होगी गई राजी रगबत रागी गई खदीजा बिनते खुवैलिद इबर कलव मजे दूर केंगरी रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम और बिया गरी खंदिल्ला गरी खन तरीका लई केंगरी बातू कलम मज दूर दीन फौसेबु सुभान अल्लाह मानु शक्ल दी फड़ाई निजन नफ्सर आर्द गज्जे इबार एगाना गुशिराता फौजा जराता खनुगा मानुष इबार तुझो दी में ये फांता के दोली इबार और मसऊलिया حرص الأولياء على تزويج بناتهم ولو عن طريق العرض मैं ये हूँ अंचाले इबत्तु हरस गरावरी बेहतिमाम गरावरी वो केंगरी बाला मन शरीब यादी वो या सुभान अल्लाह मैं ये हूँ इबे ये निज़र गनी जी निज़ल्ला बाला बाफी अरे मानुषक्कल दी फड़ाई बाला मानुषक्कल इबर मकसद अरे ज़ाहिर कर रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम मशवरा से ये निज़र मुरब्बितु खन्ना मुरब्बिया शील अबू तालिब सासा सासयो या नमाज राजी ये केंगुरी राजी नोबो एन उग्गा बाला मैया हुआ बेहतर मैया हुआ बाला नसब वाला मालो दौलत वाला आरजिबा सय्यदा मिन सादात कुरैश कुरैशर मैया हुआ अंदर बुतर बरा सरदार मैया हुआ जतम मजे खता सोलेर मजलिस मजे सासयो होदी إن محمدا لا يوزن بأحد إلا رجح به ودار بيفوتيبا إبارة دور دنيا ماذا خنظم مانوش فوسين غريب من يهون دو طرفت واشد ترار بطر ورقة ابن نوفل ساسة بي ابن عم إبي هد إنكم أهل لذلك كله وي تمارا خطا يدين بالا तुम्हारा शरफ मजे इज्जत मजे मुआमलात मजे तुम्हार मानुषिबा बिशु मुसलत एन होय खस्सो ये नेकाओ ये कबूलो ये दूनी तरफतु बिया गरद दिया मैया हुआ उमर हद्दूर रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम और बश हद्दूर आयशा खदीजा रज़ियल्लाहु अन्हा तार बश शालिश रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम और उमर फोशिश बसर नबीउल्लाह अलैहि सलातु वस्सलाम खदीजा रफाती फोशिश बसर जिंदगी गज्जी खुचर उमर किया मकसद ये दे मैं हुआ इबा हिम्मत वाला मैं हुआ
जिंदगी साथ दो या बिशी बाला अखलाक वाला मैया हुआ जिंदगी को जे दे राफकत हूँ अफदल रिफ्का बिशी बाला अदुज्जे जिंदगी को जे वालिफत हूँ अअज़म उल्फा बिशी मुहब्बत जिंदगी को जे सादकत हूँ औफा मुहब्बा बिशी अदुज्जा वफादारी मुआमला को जे हनोसिस जदी रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम तो आदर लागिले यम फुरा गरीब अल्लाह बोलिए रसा नफ्स जदी हनमिका मैल यदोली हनकन सिसर अज़्ज़ु शौक यदोली शौक यम फुरा गरीब अल्लाह कोशिश करे खदीजा बिन्त खुवैलिद रज़ियल्लाहु अन्हा नबुवत आगे देखे दे रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम मेल नफ्स ज़ैद इब्न हारिसा ए गुलाम रिक्का निबारज़त बाला अखलाक वाला दिक्के खदीजा बिन्त खुवैलिद एर गुलाम ज़ैद इब्न हारिसा इबारे अल्लाह नबी हदिया दी भले मैया होंदतु बिया गरीब शद बिया तो ये दोली हम जुबान तो खता फुनसा अबिया तो ये दोले इबत्तो इकरार खनो इशारा लो नोले आमतले बुजा जादी इब राजी ये दे मरतफाल इरेन दिलावंसा मैं यफातु अर्रजुल सालिह बला मनुष एम बला मनुष जे सिफत अल्लाह नबी दीन दिला सिफत ले राजीवंसा मरतफातियो मैं यफात तलाश गरीब शत जे सिफात तीन दीनी इस्लामी दिए ए सिफात ले राजी अंसा दुनिया में कत जत सिफत बराबर हो तो इतरार जिंदगी शुंदजा बाला सुकूनियत वाला इत्मीनान ठंडा मुहब्बतर आदरर वफादारी जिंदगी मैं यह अंदर की सिफत मर्द अंदर की सिफत रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम मैं अंदर मुरब्बिर बाबत बयंग जदे इदा अताकुम मन तर्दौन दीनहु व खुलुकहु व दीनह तुम्हारा रज़दी हनोज़न वलीला मुररिका मुरब्बिरिका मैं हुआर मुरब्बिरिका दीन वाला अखलाक वाला मनुष्य जदी अश्यदे वले तुम्हारा राजी हो जाओगोई माला दौलत वाला न हो शुंदजा न हो बरो न हो एलम बेश हसदे न हो कुरान बेश हुज्जदे न हो किसवी हो मानश गरद हावस सावर दीम हावजी बाजदी बिरिशे इदोले तुम्हार मैया फौर जिंदगी तबाह बर्बाद जर गई अल्लाह नबी हाफिज है न हो मौलवी है न हो आलिम न हो क्या दियान शरत दे दुनिया लाद दे कैसु हाफिज हम गरद दे इबलीस तो बेश खरफ हम गरद कैसु इमाम सा इमामोय इतारा बे इमाम हम नगर दें दिला हम अक्कल गरद कैसु बाले इतारा दीन ज़ाहिर करी अरे बिशी खरफ अखलाक ले मुआमला करे मारादरा करे गरद गलिले बागड डल्ला शोरड डल्ला मुआमला करे रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम दियान अखलाक दी दीनहु व खुलुका अखलाक बालो ले बर मुआमला सुंदर ले खतर लिहाज गले नवाज दुआ फरद ले दिवला उगज़दी आलमी बर मुआमला बिशी जुबान बिशी तेस गलत इस्तेमाल करे बिशु सल्लहता इबल्ले राजी बल्ला न आर बुतोरे के सुमनशी दुकात फरद दे सिफत यान ले हाबज ले ये मौले ले ये माल दौलत वाला ले ये सुंदर ले ये नोले फरनार गुशी इधर गुशीरिन बेगुन जैन दिल्लो बो तार दिफल नोले एगना तरवतो निजर एगना अखलाक न साई दीन न साई राजी विजर गई फिसत ज़ैरे रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम हद्दे इल्लम तुज़व्विजू तुम्हारा दे अखलाक दुनिया ले राजी न तकुम फिल अर्द फसाद अरीद बिशी डोर
খোলা ফাসাদ দেবি আরিদ খোলা ফাসাদ সীমা সারা হদ সারা ফাসাদ মাঝে ভরে যাইব লম্বা সৌদি কি সমাজ গলি যাইব জালাসাত এক বড়া দুই বড়া বড়া তিন বড়া কেনে জালিয়াত বড়া কেনে এতে উগা ফারার বড়া কেনে মাহকামাত বড়া মাহকামা ইউ এক মত দুই মত মুঈদ 5 মাস 6 মাস বছর 2 বছর তোমার তো আর দুনিয়ার হাম করানো হইবি আল্লাহর বাজিদা করি কিয়া ইল্লাম তুজাওজু তাকুম ফিল আরদি ফাসাদুন আরিদ রাসূলুল্লাহ আলাইহিস সালাতু ওয়াস সালাম খবর দি মরদ ফারা হদে তুনকাহুল মারআ لأربع ما يوندر بيا غرزاده سرغنسي صلى কিন্তু মানসি বিয়া করে দিন আল্লাহ তোমার ইয়ানলে বিয়া করতে না হ লিমালিহা ওয়ালি হাসাবিহা ওয়ালি জামালিহা ওয়ালি দীনিহা সুন্দর আল্লাহ মাল দৌলত আল্লাহ গুশিল্লা দীন আল্লাহ রাসূলুল্লাহ আলাইহিস সালাতু ওয়াস সালাম হদে তোমারা সারওয়ার মুনতু দীন রদ دين فازلي يارفاتي ونو فازلي فاظفر بذات الدين دين والارفاتي انه اخلاق وزدي فاقي دوليان بلا كنتو دين ارم تمہارا مونتو دو وان اخلاق ساي سندر فاقي مال و دولت والا خاندان بالا ساتھ دینو بالا الحمدللہ فليانو دين آسے بالا مانوش কিন্তু হদিবে সুন্দর ন হদিবে আনা না যাইব কি আল্লাহ নু আনা দে দিন তো ফাগিয়ে সুন্দর আল্লাহ তুমি এর দি ফেলাইও এত আল্লাহ উলামা কল হদ ফইলে তিনি তালাশ করি আখিরাত তো দিন আছে না সো দিন তাইলে আনো দিন না তাইলে বারনো আনো ফাযফর বিযাতি الدين تربت يداك দিন ওয়ালা বিয়ানো গরো تربت يداك تربت يداك মানা কি তুই গুনারিত ফরিবি তুই তবাহিত ফরিবি তোর জিন্দেগি আদারত চলিব অনাসি চলিব বেশি খারাপের মাঝে চলিবি মেডিসে সুরাবি তোরে মানসি তোর হিকায়াত বয়ান করিব تربت يداك কেসিয়ে ফরের গাঁতত ফজ্জে কিয়া বিনা বাফে শুরুতো কি ফলে সুন্দর নেই আন জেন দিলেও গই যাবার নোয়াজ ফরক ন ফরক ঠিক করে ফেলাই ইবা আল্লাহর হেদায়েত ন দে ইবে ঠিক করি আল্লাহ তৈয়ার গিয়ে গই আর ডানিলে আই সাফ ফাক্কা মুসলমান বানাই ফেলাই ফাক্কা মুসলমান নই বারে সংসার মাইয়া হুয়ায়ে ইবারে সংসার যেকে যাইতো হরেক যা হর আখির তু দিন কানা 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 এর দি হলার تيانتو بزازات دي خديجة بنت خويلد رضي الله عنها تعايزت تدمر فوا بلد دي أفضل البشر أخلاق بلد كي نزل نفسر عرض قد منشرة رسول الله عليه الصلاة والسلام قبول قد مربيتو مشورة سيئ مربي مشورة دي أخلاق زت بلد أطفيه نصب بلا مال دولته أسي الحمد لله قبول قريب هليه إبهن خديجة بنت خويلد رضي الله عنها رسول الله عليه الصلاة والسلام تعرف واتي فوشش بصر فان زندگی گجي زتم مزي رسول الله عليه الصلاة والسلام عمر شالي بصر يه خديجة بنت خويلد دربش خدور يه فاصر فنجش بصري الله سبحانه وتعالى وحي نازل قجي خن حالة غار حرام مذاشيل الله جل وعلا اقرأ باسم ربك الذي خلق خوي الله النبيين نبي بني نبوت دي زتم مذي رسول الله عليه الصلاة والسلام بشي داري ان داري دي فرام هنو زي بوغوني فرانو رو فجنتو داري آير هاد دي
زملوني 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 آره گوری دو آره صد زفای دو آره شرشب زفای دو زتم مزی در خمیگی گوی خدیجه بنت خویلد خار زفا دیه قلبت تو درگیه گوی اطمینان الشيء خد رسول الله عليه الصلاة والسلام لقد خشيت على نفسي آي خد بشي داري خنا فران نيلي زي بگوني من خنا مريزي مني مر قلب مزي خب شدتي خديجة بنت خويلد در موقف صا خد كلا والله لا يخزيك الله أبدا الله قسم هاي خير يا رسول الله তোমার আল্লাহর মাঝে শর্মিন্দা ন করিব মদদ ন করি নতাইব তোমার দিল্লত ন করিব ইন্নাকা লাতাসিলার রহিম তুই খন একনা গুশিলের আজার কদে মানুষ ওয়া তাহমিলাল খাল বেশা বেশি বরদাশত করইয়া তাহাম্মুল করইয়া সবর করইয়া ওয়া তাকসিবুল মাহদুম হাজত ওয়ালার হাজতরে পুরা করো নাই দিবারে মদদ করো ওয়া তুকরিউদ দাইফ مهمان اور مهمان داری کرو وتعینوا على نوائب الدهر من شر مصیبت مزے ساتھ دو حاجت والا حاجت اور پورا کرو خانه ہات دے خانه تسلی دے گرم مزے میاں ہوا یہ خدیجہ بنت خویلد نبی اللہ علیہ الصلاة والسلام رزتت اند اللہ خطائیں خویے اللہ نبیر دور صاحب گریے رے فانی ہو گئے گوئی خانے ربت البيت قرر مالك زتمزي زندگير شانتي دويا رسول الله عليه الصلاة والسلام ري این درر وقتت اند الله خطر تايم مزي لمبا فكر گرويا اند الله بلا معاملة گرويا بشي دور والا خل والا ما يهوي خطاين خوي بجد خديجة بنت خويلد برا خلوي ادون اخلاق والا اند الله সুন্দর মুআমালা করো ইয়া আল্লাহ রম্মাজে ইবারে শর্মিন্দা করিবনে ইবনে আল কাইয়িম রাহিমাহুল্লাহ হাদি ফাআলিমাত বিকামালি আকলিহা আতফাইদে খাদিজা ইবারা খল্লই ইবার ফিতরত সালামতে ফিতর আলাই ইবার আখল্লই ইবার خلقيت لوي بي بجدي بر الله رمضان بنايدين بالله بلا ما يفوي بي بجدكي أن الأعمال الصالحة بلا هام والأخلاق الفاضلة بلا أخلاق والشيم الشريفة من شلو شندر معاملة تناسب أشكالها من كرامة الله وتأييده وإحسانه الله رمضان دل من شر من دانو غري ان الله رمضان بر مدد غريبو بخشش গরিবো ihsan গরিবো আল্লাহর মাঝে এরিনো দিবো শর্মিন্দা ন গরিবো জিল্লত ন গরিবো লা তুনাসিব আল খিজি ওয়াল খুযলান বালার বদলা বালা দিয়া যা আতফাইদে মাইয়া ফুয়ে আতফাইরে কোত কসম হয় কাল্লা ওয়াল্লাহ লা ইউখজিক আল্লাহ আল্লাহর কসম হার যে কসমর কাফারা দিয়া ন গরিবো انغريري بتاكيد غرير خر شاعر خد ازرع جميلا ولو في غير موضعه فإن الجميل لا يحصده إلا الذي زرعه بلا رو ذهنو زغم مازي ذهنو ټایم مازي ظرفوت يوبك تو بلا معامله غرير زو فإن الجميل لا يحصده إلا الذي زرعه তুমি বালা রুইও দিন গম গম দানা রুইও দিন আর ফল তুমি পাইবা দে আর জনে না পাইবো আর জনে ফাইলিও তুমি মাহরুম নইবা তোমার গোলা তুমি দানা রুইও দিন তু ইজরা জামিলান ওয়ালাউ ফি গায়রি মাওদিহি فإن الجميل لا يحصده إلا الذي زرع ما يفويبر موقف خديجة بنت خويلد تحمد من امرأة في الأولين والآخرين اي موقف يان قيامت برهن باقي تاجي يقوي زي موقفي طمأنته حين قلق رسول الله عليه الصلاة والسلام دور اطمينان دي أراحته حين جهل فارجي يقودي يا نري آرام دي تاند دي ياد غر دي ذكرته بفضائله
وجميل فعائله یادگار دیئے بلا بلا اخلاق رے رسول اللہ علیہ الصلاة والسلام عرب بیانگری دیئے دے فالابرار مثله لا يخذلون اندی لحم گروی یارے اللہ سبحانہ وتعالی ذلت نگریبو وإن الله إذا طبع رجلا على المكارم الله رمز خنوز زنر طبيعة رضي بالا غري دي دولي فليكن أهل عزازه وإحسانه ما نشي بري الله رمز عزت والا إحسان والا بنبو أراك إنجي رسول الله عليه الصلاة والسلام لوي خديجة بنت خويلد دانغوري ساساتو بي ورقة ابن نوفل إباردگي زير خبر بيانجي كان عرشو هرتو زميتو محمد تو اندلوي خارق ورقة ابن نوفل زيبا جاهلية تو نصارى وجيغوي يبي عبراني انجيل الكتابي نور لكيتو يبي هاد ورقة ابن نوفل اطمئنان تاكو بأنه رسول هذه الأمة إبا محمد رسول بنيبو أمتي بار وأن الوحي قد جاءه كما جاء لموسى ودي برد وحي الشد زند الله موسى ردي يا راغرام بيوكل ردا شيل اند الله وحي الشد سبحان الله من يفوي خدور حجن تو کوشش کرر سو من شت وسر کر رگنا گشت تو کہنے ایدے خندلا غرا فری بدی خديجة بنت خويلد رضي الله عنها أرى النبي زتمازي عليه الصلاة والسلام دين ركا فويلة دعوة شروع جي دعوة الشروع فويلة نزرقر لير شروع جي دنگري خديجة رضي الله عنها إيمان ليني أرى النبي عليه الصلاة والسلام روري الله عبادة المستحق لا إله إلا الله الله بعد أرهنك عبادة المستحق نو أرى الرسول آخر الرسول محمد عليه الصلاة والسلام ابن الأثير رحمه الله تعالى هدي خديجة أول خلق الله إسلاما بإجماع المسلمين مسلمان قليانة اتفاق خديجة رضي الله عنها فويل إسلام الندي ما يفندر طرفتو مرد فندر بوتتو دار منشر بوتتو غلام بوتتو بگون راغتو فويل إسلام الندي خديجة بنت خويلد رضي الله عنها ابن حجر رحمه الله دي قوة يقينها بشي فك يقين والا ووفرة عقلها بشي دور عقل والا صحة عزمها بشي برهمة والا لا جرم كانت أفضل نسائها إما يفويبا أفضل من يفوى كان بنتو علماء رحمه الله ترى دي لم يكن حينئذ على وجه الأرض بيت إسلام إلا بيتها إذا مانات فويلة غر مسلمان أرغر إذا فويلة غر خديجة بنت خويلد أرغر هي فضيلة ما شاركها فيها غيرها فضيلة يان أنه هنا ما يفون دينافا إبا خن ما يفوا القائمة بالمسؤولية على تمامها كامل مسؤولية رعدا قرويا تخفف عن زوجها ما يلاقي بداتو شوهرتو زوجتو ذهن تكليف إن بقنر تندا قرويا تهون عليه ما يواجه فرائف لويا ذهن مصيبة ذهن دور ليرائي إما يفوائي بالله بشي دور مواقف لا يسمع شيئا مما يكره من تكذيب ورد ذهن سيسليري رسول الله عليه الصلاة والسلام قرد ما زيه من شيء ميساخه من شيء أذية ديه فرج الله عنه بها ما يفوى الدوراء خديجة الدوراء الله سبحانه وتعالى فرشان يا نور درغري فإذا رجع إليها قرت الشدو لي خففت عنه وواسته بحسن لفظها سكونية فا تندفا اطمينان فا بالا خطالوي مزار خطالوي وعمق مشورتها بشي شندجا مشورة ديان لوي ووفرت مالها تعير مال دولت لوي فأحسن الله مثوبتها الله رمزي
এ মাইয়া হইবারে বেশি বালা বদলা দিয়ে ওয়া রাফা দারাজাতিহা তার দরজা বেশি উসল গজ্জে ওয়া আ'লা মাকামাহা এবার মঞ্জিলত বেশি আ'লা মঞ্জিলত রাখে الدور পর্যন্ত ইয়েদে খাদিজা রাদিয়াল্লাহু আনহা الدور وصل طبقة فوشي الله جل وعلا جبريل عليه السلام ردي فدي كيلوي سلام رب العزة الله جل وعلا سلام دي فدي هركا خديجة بنت خويلد رضي الله عنها ركا أتى جبريل عليه السلام النبي صلى الله عليه وآله وسلم جبريل الشعار النبي عليه الصلاة والسلام ركا يا محمد هذه خديجة أو محمد إبا خديجة قد أتتك بإناء توارد هنا إبو كليري سالون لوي فاني لوي خانا ليري أيد دولي فقرأ عليها السلام من ربها ومني رب الترفتو رب العزة الترفتو خالق الأكوان ملك الملوك رب الأكوان فاطر السماوات والأرض الله الترفتو سلام دي فڑائی بولی رہے اللہ رس سلام ہوئی بولی رہے توار بو خدیجہ رفنائی دو ومني السلام جبريل الترفتو يا سلام الله أكبر خدور وصل طبقا مزف وشي سلام الله رس سلام دي فڑا دي الله رت نام دور يري خديجة نام دور يري متزتت رسول الله عليه الصلاة والسلام ري الله جل وعلا دي فڑي أبي بن كعب الغرريك هذا محمد أبي الغرزاي أبي ابن كعب ري الله ترفت سلام هو زتت رسول الله عليه الصلاة والسلام درز بجيري دهي أبي ري أبي بن كعب رهد يا أبي تمہارے اللہ جل وعلا سلام خور ابی ابن کعب دے او محمد یا رسول اللہ ابی نام دجے ابی ابن کعب ہوئے رسول اللہ علیہ الصلاة والسلام دے اوئی اللہ سبحانہ وتعالی تمہار نام دجے ابی ہوئے آری بس سگتو گر گرائی فانی نے لزار گوئی ٹپر فانی فرر کیا اتو شرف هون مانوش يبقى مخلوق ربطته مخلوق بني آدم ربطته مانوش آنما الله جل وعلا دوري بعد عارك سلام دي فدي خديجة بنت خويلد رضي الله عنها تعير زت مازي سلام هو سيء إبار موقف هندي لو بفان لار رسول الله عليه الصلاة والسلام هدي يا خديجة هذا جبريل يقرئك السلام توارد سلام دي فدار خطر فتو من الرب الله جل وعلا مالك الترفتو جبريل الترفتو كي هو بفان لار هد لله السلام ومنه السلام وعلى جبريل السلام وعليك السلام ورحمة الله وبركاته الله زمانك السلام تاي ترفتو انا سلامتي ايه الله رزت نار سلام دير مترفتو الله ري سلام جبريل ري سلام او محمد تو يبقى افضل البشر توري سلام وعليك السلام ورحمة الله وبركاته क्या अल्लाह रसलाम नदी फेड़ाई तो दुनिया मजे दीन और नशर गरीब अल्लाह सबब बनने जिबा दुनियार बड़ा मखलूक तारी खिदमत गरेर सुकूनियत देर इत्मीनान देर हिम्मत अफजाई गरेर रसूलुल्लाह अलैहि सलातु वस्सलाम रहमे फलाई अल्लाह नबी हद खैरु निसाइहा खदीजा बिन्त खुवैलिद रदियल्लाहु अन्हा गोड़ा दुनिया ए जमानार अफजल यदे खदीजा बिन्त खुवैलिद केंगोरी गोरी फज्जी केंगोरी खुआ बाई फज्जी अल्लाह नबी रे मुआमला द्वारा इबादत द्वारा कुर्बानी द्वारा रदियल्लाहु अन्हा
حتى رسول الله عليه الصلاة والسلام هدي الدين عبد الله بن عباس تاي رواية قرد هدى الله النبي مدي مازي خدون خدر وقوا دوات الناس ارقوا انقرير داقدر داق دي بعد ترى هدى هل تعلمون ما هذا إنكي داق توارا هوي فراني ترى هدى الله ورسوله أعلم الله هدى الله الرسول زاني رسول الله عليه الصلاة والسلام هدي خير نساء العالمين أربع قولا دنيا ما يهوان در بطري بهتر خير أفضل سيرقو ما يهوان وقويد مريم بنت عمران آسيا بنت مزاحم امرأة فرعون خديجة بنت خويلد فاطمة بنت محمد مريم عليها السلام وآسيا فرعون نربو خديجة بنت خويلد رسول الله عليه الصلاة والسلام أدجا أمهات المؤمنين البطري بهتر ما يفوى فاطمة بنت محمد علي بن أبي طالب ربو اسروا أفضل ما يفوى اندر بطري خن خديجة تار زندگی لوي الله جل وعلا راضي گوي تار سلاسل لوي معاشرة لوي معاملة لوي رسول الله عليه الصلاة والسلام حياة ليري انغري شندر معاملة ان الله تسلدو يا قربان غرو يا اما يفو ليري الله سبحانه وتعالى راضي گوي الله رت راضي لي اركيسو الله رزدي محبت گرد دولي الله سبحانه وتعالى زدي الله ربلا بندق كل البطر زدي ركدوا لي إبر حالة خندي لي بمنلار الله سبحانه وتعالى محبت قردوا لي مخلوق إبر حالة خندي لي بمنلار جاء جبريل عليه السلام إلى النبي صلى الله عليه وسلم جبريل آير الله النبي رهدي بشر خديجة ببيت في الجنة بشر خديجة ببيت في الجنة دنيا زندگی گرر آدر سالر سلافیر اگرر بشارت الشد الله الله تبارك وتعالى ترفتو بشارت جنة رب ترفتو مالك ترفتو خد خديجة بشارت دا الله رد خود جبريل رأتها نبي بشارت نو رب بشارت مالك بشارت خالق بشارت رب الجنة بشارت خوابت يا محمد تو بشارت فوسو الله رب بشارت كي بشر خديجة ببيت في الجنة من قصب جنة بشارت جنة مزين قر على قر خاص قر مميز قر فرق قر أركسم قر من قصب من لؤلؤة مجوفة هيراموتي مجوهرات مرجانر انقر قل لا صخب فيه ولا نصب لا صخب فيه ولا نصب اڑے شورغل ناي آواز ناي حج فساد ناي ولا نصب دوك ناي تعب ناي بيارام ناي مصيبت ناي هنا تكليف ناي علماء رحمهم الله ترى هدي الله رمضين دلكم بشارت ديه اي صفت ليري قصب هار ببيت من قصب لا صخب فيها ولا نصب هذا قصب هادين دل على غرغر ديه عندي مميز غر كيا مناسب يدي بزتم مزه غوڑا دنيا الله نبي رو فويل اسلام نے ات الله رس الله جل وعلا تاير مميز غرير الله رمز بشارت دیا وئی بشارت دیے دے جنت مزه على غر لا صخب فيها ولا نصب زتم مزه
জিন্দিগি হায়াত মাঝে আল্লাহ নবীরে কোনো দিন হজ্জা ফাসাদ ন করে, আওয়াজ বুলন্দ ন করে, মুনাসিব হইয়ে দে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা তারে গর্দন যে গরম মাঝে কোনো আওয়াজ বুলন্দ নর, কোনো হজ্জা ফাসাদ নর ওয়ালা নসব। খাদিজা বিনতে খুয়াইলিদ 25 বছর জিন্দিগি গজ্জে দেড়ে মত গিয়ে গই কোনো দিন রাসূলুল্লাহ আলাইহিস সালাতু ওয়াস সালামের দুঃখ ন দিন, কোনো দিন তকলিফ ন দে, কোনো দিন হজ্জা ফাসাদ ন করে। আল্লাহ জাল্লা ওয়া আলা তারে গর দিয়ে লা ইয়ামাসসুহুম ফিহা নাসাব ওয়া মা হুম মিনহা বিমুখরাজিন। কোনো দুঃখ নাই, কোনো তকলিফ নাই, কোনো দরদ নাই, কোনো বিয়ারাম নাই, কোনো আফত বালা নাই, এন গর দিয়ে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা। রাসূলুল্লাহ আলাইহিস সালাতু ওয়াস সালাম এম বালা মাইয়া হই বালই হন্দিল্লা ওয়াফাদারি মুআমালা গরিব মানলার আল্লাহ রাজি হইয়ে দেন দিল্লা মাইয়া বলে রে কানা ওয়াফিয়াম মাহা কুল্লুল ওয়াফা, বেশি ওয়াফাদারি মুআমালা গজি। حفظ النبي صلى الله عليه وسلم محاسنها، এবার اخلاق রে ফরাইনা ফেলা, মুআমালা রে ফরাইনা ফেলা हमेशा याद करत थाय तो हमेशा बाला तारीफ करतो। فإن الجزاء من جنس العمل تايو رسول الله عليه الصلاة والسلام خديجة بنت خويلد اللي بشي بالا معاملة करतो, बाला बर्ताव करतो, तायर قدر करतो, तायर حق अदा करतो, तायर منزلة درجة بشي وصل الرايتو لم يتزوج عليها لا قبل البعثة ولا بعدها। জিন্দিগি মাঝে খাদিজার জিন্দিগিত আরোগ্য বিয়ান করে, নবুয়তের আগেও বিয়ান করে, নবুয়তের বাদেও বিয়ান করে। মরে গিয়ে গই খাদিজা রাদিয়াল্লাহু আনহা, বাকি জিন বিয়া গজ্জিন মরি যাই বাদে বিয়া গজ্জিদিন। ওয়াফালে মুআমালা 25 বছর ফান জিন্দিগি فصان قلبها من الغيرة غيرة تو حفاظة مزركي ومن نكد الضرائر هوتين زندگی تو حفاظة مزركي وهي فضيلة لم يشاركها غيرها وإنما يفون دي الله نبير بوان دي فضيلة ينافها زتت خديجة رضي الله عنها شندج زندگی گجي أحسنت إليه بإنفاقها من مالها عليه مال دولة خصة گجي ولم تتبرم من معاشرتها له مع طول المدة فشش بوسر زندگی مازي خنود دين أذيت نودي لم تسمعه ما يؤذي من قبيح الكلام خنود دين زبان ليري أذيت نودي رسول الله عليه الصلاة والسلام ري وسوء الفعال خنا خرف معاملة غري خرف خم غري تكليف نودي آمنت به وثبتته فويل إيمان أني الرسول الله عليه الصلاة والسلام ثابت ركي تسلي ديه وربت أولاده الله النبي رفو اندري تربية ديه صبرت على ما يلقاه من أذى قومي من شتو أزيد فتدي إنر مازي صبر دي لايتو تحمل قريب الله برداش قريب الله بلير بالا بلا خطا وكل هيتو أحسن إليها النبي بعد موتها وفي حياتها رسول الله عليه الصلاة والسلام زيادة الشلية بشي إحساني قجي موري بعد فجنتو إحساني قجي كينغوري بدوام ذكرها تعرف بلا بلا تعرف قجتو والاستغفار لها إبا الله مفسايتو والثناء عليها تعرف فضيلة القلب ينقجتو فهل عملت زوجات اليوم بأزواجهن آرر ما يفون دي اندي الله معاملة قرنه ترار بدان لوي آرر بدان ديو بالا معاملة قرنه ما يفون لوي بالا تعريف قرنه ترار يادك كل راكنه سؤال زرگاتے تھے جواب دو عائشة رضي الله عنها تاي هودي رسول الله عليه الصلاة والسلام
خديجة بشبشي ياد قلت ما غرت من امرأة ما غرت من خديجة من كثرة ذكر النبي صلى الله عليه وسلم لها ودعاي غيرت زي غيرتين آي خديجة الله بولي رجي هنوي بر لوطنا فاي يبر فات الزندگي نو غري يبر مريجي غوي تو آتو يبر الله بولي بشي غيرت تو كيا فكان إذا ذكر خديجة لم يسأم من الثناء عليها والاستغفاره لها هذا الله النبي تو بولنا فتو اي خديجة بلا بلا ذكر قل ياد قلتو دي ار مفسايتو عائشة رضي الله عنها يهدي فذكرها ذات يوم فحملتني الغيرة الدين لله بلا تعرف قرد دي مطو بشي غيرة الشيء خدي فقلت عجوز من عجائز قريش هذا برا من يفوا قريش رقا برا من يفوا وقا بري لقد عوضك الله من كبيرة السن الله رمى تواري بالا بدل أدي دينونه خدش دي أبيات دي رسول الله عليه الصلاة والسلام غضب غضبا شديدا بشق الشوي حالة دهي عائشة رضي الله عنها بشي فرشاني خدي اللهم إن أذهبت غيظ رسولك لم أعد أذكرها بسوء ما بقيت زودي الله النبي الشيء فانا وزيلوي آي مرفان الله النبي مونتو خرف خطنه يوم زودي خديجة بلا بلا تعرف قردولي أرك رواية تخدي فقلت كأن لم يكن في الدنيا امرأة إلا خديجة أبتوطر ما يفوى النادين كيين قريرتوي ما يفوى خديجة بابة خطها قد أبدلك الله خيرا منها الله رمت وارب على بدل دي رسول الله عليه الصلاة والسلام هدي والله ما أبدلني خيرا منها إبر إن دل طبقا مزي أرزم هوسي فريبود إن دل ناي آمنت به حين كفر الناس آروري من أني ووقتت زي وقت ما زي ماني بقون كفري قجي صدقتني إذ كذبني الناس حاسا سچا اقرار قجي زي وقت ما زي ماني بقون جوتا بولي ورهي وواستني بمالها إذ حرمني الناس آري تسلي ديه مدد قجي فرشاني دور قجي إبار مالوي زي وقت ما زي مانوش خنوز زنار ساجنو غري ورزقني منها الولد دون غيرها من النساء آري بطوفوان دي الله سبحانه وتعالى الولود الودود عدد جمع يفوا بيش وين ولا من يفوا خديجة الله سبحانه وتعالى فوان دي مرت فوا دوا سرقوا من يفوا أرقوا ماريا القبطية خديجة بنت خويلد مرفوان درب تري إبراهيم ماريا قبطية أما خديجة قاسم وعبد الله دونيز مرفوا خديجة أرميا فوان درب تري رقية زبا دار يار بعد زينب أم كلثوم وفاطمة اسروا إسلام الني رسول الله عليه الصلاة والسلام رحمتي هجرة قجي زتت الله النبي هي منها الولد دون غيرها يانتو دوت يار ما يهون دي خنوزن غير ترى الخطانه رسول الله عليه الصلاة والسلام خديجة ندي الله در قجدي عند الله وفاداري قجدي حتى خديجة رفوجا صاحبات إتراري صديقات ترى فجنت وفاداري قجدو خنوز زني خنا كنسيس خنوز زنر زودي عدر قرد ولي يبي زين عدر قرين رفجنت عدر قري رسول الله عليه الصلاة والسلام الدين خديجة ربنر زتت آواسهن بشي كشيوي هاشير كي الله وفاء لزوجته زي ما يوفا مريقي يقوي إبار وفاء داري باقي راي دي إبار بون الله يرهاشا بشي شندر غرير معاملة غرير إذا ذبح شاه خانوزو دين دي الله خانا قل لي سوال زار غرالي خوتو دي أرسلوا إلى أصدقاء خديجة رفوان جاي ترى ركت مرة بعضا
إذا دخلت عليه امرأة كانت تدخل عليه أيام خديجة رحماتي فوجه الشلدي ترى زدي رسول الله عليه الصلاة والسلام رغرت عليه بشي كوشيوتو سر لرؤيتها أرختو دي بواندري أكرموها فقد كانت خديجة تحبها خدي برع درغوري بركنا كرام غرا يبا خديجة فوجه خديجة الشلدي ترى زيارة قدتو سبحان الله قند الله أدر وقا برمي هو رسول الله عليه الصلاة والسلام ردشي الشهري برهد توارا كناس توارا حالت كناس يا توارا حالت قند الله إن زدتم ماذا خطا هار من يهوي بزدت يقول عائشة رضي الله عنها يا رسول الله تقبل على هذه العجوز هذا الإقبال إنغوري كتوي بري استضافة إنغوري إقبال غرور إنغوري بري بالا خطهار إنغوري كاكوش يوم يهوي بلغ رسول الله عليه الصلاة والسلام هدي عائشة إنها كانت تأتينا زمان خديجة هدي من يهوي با خديجة زمان مزاج تدي من يهوى وإن حسن العهد من الإيمان وفدر باقي ركون معاملة جاري ركون فرين فلون يعني إيمان ربطتو إبو يعني يدي نبوة القرر معاملة شندجة زندگير مثال يرسمها الإسلام بأسمى معانيها وفاء وحبا وبذلا وعطاء وعملا وجهادا وصبرا وتحملا وتجملا وفادر معاملة أدج زندگی بخشش انفاق كلا شندج مال دولت لمعاملة خم صبري بردش ار ازن ارزن ليري بالا معاملة اسلامر فويلا زندگی مزي تجد ربة بيت من طراز رفيع قرم مزي ترى ارزن ليري بالا معاملة قلتو منهولي ترى علم بيشوك ترى عقل بيشيوك ترى مال دولت بيشيوك تو ترى خوفتو دي قرم مزي شانتر زندگی قرن ينداس بهتر خديجة رضي الله عنها تاي دنيا تو وفاتو گيگوي خن ميهوا زبي دنيا يانم مزي اسلام ري نشر گرگيه گوڑا دنیا مزے مثال ایریور گیے نمونہ ایریور گیے تھا اللہ زندگی غریب اللہ مسلمان اور میں ہون دی وفاتی دی نبوتر 10 بصر مزے رمضان شریفت فاصر حد عمر لیری حجون مزے مکہ زمین مز دفنگی خان دفن گجی رسول اللہ علیہ الصلاة والسلام خبر مزے لمی جنازہ نواسی شریعت نو اللہ جل وعلا تعالی رے راضیوک خن میہ ہوا زی میہ ہوا مردیہ بصری بن نام رکھے دے عام الحزن فرشان البصر رسول اللہ علیہ الصلاة والسلام رے اللہ رمزی دعا منوش لے رے بشی مدد گرابئی دین رے نصر گرابئی ارون دلہ بشا بشی ارڈبو تورے اگوا ابو طالب ارگوا خدیجہ بنت خویلد ابو طالب سبحان اللہ کنو گرے آران نبی اللہ بلی رے خونو زندو دی خطا خوی بلاتیا دولی ایبار خطر بنگر خونو زنی اشارہ گرد دولی اشارہ ری تیار خونو زنی عطول دولی آتیانو ری فیسا گرد خونو زنی خجدی بالله لارای گری بالله ماری بالله یدولی ترا بگنوری رد گرر این ابو طالب خن خدیجه ز خدیجه نبی الله علیه الصلاة والسلام رزهنو فرشانی زهنو موقف لیر گرت یدولی تسلی دیر سکونیت دیر دونی زن وفاتی دی بصر ای بصری و نمرکی دی عام الحزن ای قصتو
আরা বেশা বেশি ফায়দা অক্কল ফার এডে বুতরে হনজ্ঞ মাইয়া হওয়া যদি মুস্তকবল ফর করতে সাধ্য হইলে শান্তির জিন্দগি যদি সাধ্য হইলে ইতমিনান और जिंदगी ठंडीर जिंदगी आदर मोहब्बतर जिंदगी যদি সাধ্য হইলে ইবাত তো কি গরা ভরিব আত্তাবাউল লিররাজুল শোহরর জামায়ের বেডার সুন্দর মুআমালা গরা ভরিব হক আদা গরা ভরিব তাহলে রে বালা আখলাক লাই মুআমালা গরা ভরিব وتنشئه الذريه فاندر বালা তরবিয়ত দিয়া ভরিব ورعايه الاسره গরর হেফাজত গররে সাসিতা গরা ভরিব তাহলে মানুষ ইবার জিন্দগি ভালো হইব আরেন্দিল্লা বুজাজার রাসূলুল্লাহ আলাইহিস সালাতু ওয়াস সালাম লই বিয়াতা লই দে খাদিজা লই ইয়ানা তু বুজাজাত দে تعدد زوجات الرسول عليه الصلاة والسلام لي رز خطا كل ها كافر كلك الله نبي بيش بياغ جدي الله يا نور مازي رد غرازا لبث مع خديجة الله النبي زندگي جد خديجة رضي الله عنها لوي هي المرأة الأيم بيتا من يهوى خديجة يا الله النبي لو بياغ رغتو يا رغتو دوا بڑا ليري دوا زامي او يه بيا دوا يه تزوجت رجلين قبله يا رغتو دوا بياغ جي وتكبروا ب15 سنة فانضر بصر بين دورو الله النبي تو لبث معها 25 سنة لم يتزوج غيرها الله النبي فوشش بص زندگی گجے تعالوي فاتي ارغو بیانو غري قضى معها زهرة عمري نزار خچها لزندگی فلور زندگی ادج زندگی حتى خلوي اي خديجة رضي الله عنها لوي تولي ار هنر السناي خنوزن خطا خو ياكلتو خذن أبيات خديجة ربابتي أنت المثال وأنت النبل والشيم توي دنيا يانر مثال توي دنيا يانر بلا أخلاق أنت الوفاء وأنت الفضل والكرم توي وفاء در ولا توي فضل ولا توي كرم ولا يا ربة الصون في عز وفي شرف ومن يفوى عزة التقوى حفاظة التقوى يا زوجة فخرت من صنعها الأمم ومن يفوى توي زبد وراء أمة فخر غريبري يا حرة رخصت بالمال زاهدة وأزاد من يفوى زبي مال دولة قلبان غردي كيما تسير مع الأنوار تغتنم نور نشر بالله نبوة نشر بالله إسلام نشر بالله يا برة نذرت لله إذ بذلت او نكر من يهوى زيبي زندگي ري منت مني الله دين نشر غريب الله يا من لحكمتها دانت لها الحكم او أخل والا او حكمة والا يا درة وهبت من دمع مهجتها او هيرا موتي والا من يهوى زيبي نظر زندگی رے رسول اللہ علیہ الصلاة والسلام اللہ ولی رے تار خدمت اللہ ولی رے قربان دی الرکن یشہد ما اسدیتی والحرم تمہار گبا دے فوق فسیمے حجر اسود رکن الیمانی حرم یا من وقفتی مع المختار فی جلد ومن یهوى زیبیتی خر خدمت گریب اللہ همت افزائی گریب اللہ خدمت غريب الله رسول الله عليه الصلاة والسلام تبغين نصرته تحدو بك القيم توي مدد گجا خدمت گجا أخلاق نشر غريب الله يا من سبقت إلى الإسلام مؤمنة ومن يهوى زبي بجنر آجي إسلامني يا من تفدين دعوته والكفر يضطرم دعوة تر نشر قريب الله كفر رميتيب الله يا من منحت له عينيك آسية ومن يهوى زبي رسول الله عليه الصلاة والسلام سكون يدي تصلي دي
يا من صبرتي وقد حاطت بكم نقم ومن يهو زبي صبر برداش گجے دينر نشر غريب الله أنت الولود التي إيثارها مدد أنت الولود تو بيشفوين والا زينر تربية ديو أم العيال فيا لله درهم فوين درما توار مثال بشي وصل أنت الودود التي كلماتها تو بشي أدجا توار الله رمضي بشي شندجا خطدي سكن لما دعاه نداء الوحي يختتم رسول الله عليه الصلاة والسلام ري تنددويا لن يخزي الله وعبدا بات معتكفا تونون خطاه يدي الله رمضي او محمد توار شرمنده نغربو زيبي الله عبادت گجي لن يترك الرب من تسدي به الرحم ومن الشر الله رمضي شرمنده نغربو زيبي اغنا گشل آزا غري دثرته بدثار الحب حانية تين خوازف يا بشي عدج محبت غريري زملته حينما اشتدت به الغمم فرشاني بيش اول ديا دور بيش اول ديا توي خارزف يا صدقتي سيدنا إذ كذبت زمرا من بيكون جوتا هو يديا توي حسائن هو وسيتي كربته إذ غيره حرم توي تسلي ديو توي ساجو گجو زي وقت ما زي مانوش بيكون دوري گيگوي كنت القريب منه عند محنته مصيبة رتما توي بشدها شلا يا نفحة المسك أنت الطيب ينتسم توي مسك أنبر توي كشبو رسول الله عليه الصلاة والسلام الله حياك ربك والوحي الكريم توارے زندہ رکھے موری بادیو توار اخلاق اجفجن تو باقی تاگی گوئی لما ادیت من عمل ترقى به الهمم این ہم گوری گیو زی ہم دوار اللہ نبیر ہمتوں سلوئی اجفجن تو توار خطا باقی تاگی گوئی اهداك ارفع بيت لا ضجيج به تو این بشو صلى قرر خدمت گجو في جنة الخلد توارى الله سبحانه وتعالى بشي بهتر قرر هدي ديرجي أهداك أرفع بيت لا ضجيج به توار ليري أرهنوزن زباد دويناي إن قردي في جنة الخلد حيث النور والنعم جنتات زري بشي بهتر زندگي فيض الصلاة على الهادي البشير زين السجايا غدت تسقي به العصم والآل أجمعهم والصحب كلهم خير البرايا على مر الزمان هم الله النبي صلاة السلام صحابة رضوان الله عليهم ترى روريو او مسلمان ميهوان توار الله قصيان بشي مون ترى كيوري عمل غرد قصة اندی اللہ زندگی ترد اللہ آراتیو آرار بیڑان لیرے زندگی گردے اے صفات این بے گن لیرے ترد ٹھنڈا فیب اللہ اطمینان فیب اللہ ذہنو زنے دنیا نماز بالا گری رضا اللہ جل وعلا ہم ہا بالا بدلا دے ذہنو زن ابیاتا آسی میں ہوئن ترازو دی اللہ ر عبادت گری رگی دولی اللہ تزو دی بالا مرد فون مجدولي أرند الله بلا أخلاق ولا مرد فون لير راضي يدولي الله سبحانه وتعالى ترى شنتر زندگی دي بیا گوری بات زودی بلا أخلاق لي معاملة جدولي إدارار زندگی حياة طيبة أدجا محبة زندگی سكونية زندگی مريباد فجنتو وفا باقي تك دين الله زندگی دي عند الله مرت فوينو فقط ما يفوين در بابتينو مرت فوين دي خند الله رسول الله عليه الصلاة والسلام درس لانسا الله النبي اي خديجة عمل ري همره فرينا فلا زيادتاتي شندر معاملة غريرگي
যে মুআমালার দ্বারা আল্লাহ পর্যন্ত রাজি হইয়ে মরিবাদে ফরাইনা ফেলা মরিবাদে পর্যন্ত তাইল্লা মগফিরাত চাইতো বালা ইয়াদ গত্য আল্লাহ তু মাফ চাইতো ইন্দিল্লা আরাতিও মায়া হইন লেরে বালা মুআমালা করি জনসা সৌন্দর্য খতা হয়ে খনসা জিয়াতা তাইতি তার আল্লাহ ওয়াফাদারি করনসা মরিবাদি ওয়াফাদারি করনসা দিল্লা ওয়াফাদারর বুততু যে মাইয়া হয়ে সুন্দর করিয়ে চলিযা ইবাল্লে রে জিন্দিগি করন হারান দিল্লা অন্য মিকান ওসন যদি ইস্তিতা আনতা দলি দিন দিল্লা রাসূলুল্লাহ আলাইহিস সালাতু ওয়াস সালাম ওয়াফাদারি করিয়ে রেগি মরিবাদে মাইয়া হইন আল্লাহ সদকা খায়রাত করন ইতারারে দুয়া মাঝে শরীক করন তার আল্লাহ মাগফিরাত করন আর বুতরিন দিল্লা মাইয়া হইন আবিয়াতা তাইলে মরদ হইন আবিয়াতা তাইলে তারার আল্লাহ জাল্লা ওয়া আলা বালা মাইয়া হইন দরে বালা মরদ হইন মিলক মরদ হইন দরে বালা মাইয়া হইন মিলক এন্দিল্লা যে তারা বিয়াতা জিন্দিগি গজ্জে বিয়াতা আছে তারারে আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা শান্তি জিন্দিগি দক হায়াত তাইয়্যিবা দক যে হায়াত দ্বারা তারার বুতরে মুহাব্বত উলফত মাওয়াদ্দাত রহমত ফয়দ আর জিন্দিগি আল্লাহ জাল্লা ওয়া আলা বালা জিন্দিগি গরব যদি হনজনে দুনিমিকাত যদি শান্তির জিন্দিগি বালা জিন্দিগি হয়ে দলে জিন্দিল্লা আবু দারদা রাদিয়াল্লাহু আনহু তাই হয়ে গিয়ে মায়া ভয় যদি গলত গজ্জে দলে মরদ ভয়ে কোশিশ করিব জেনে ফারে এনে রাজি করিব আল্লাহ মায়া ভয় যদি গলত গজ্জে দলে মরদ ভয়ে কোশিশ করিব মরদ ভয়ে গলত গজ্জে দলে মায়া ভয়ে কোশিশ করিব জেনে ফারে এনে রাজি করিব আল্লাহ এ কথাইয়ান যদি মন তো রাখে দলে ইতারার জিন্দিগি দাসে বেশি সৌন্দর্য হইব আল্লাহু জাল্লা ওয়া আলা আর মজলিসরে কবুল করিল ফুন্নি দিন মুতাবিক আমল করিব আল্লাহ তৌফিক দক আর এই ফিতনাত তু খজ্জা ফাসাদ তু মশাকিল তু তালাক তু আপস মাঝে দুশ্মনী আদাওয়াত তু একজনে আরেকজনের জুবান লয়ে রে আজিয়ত দন তু দিল্লা গাইল দন তু খজ্জা ফাসাদ তু হেফাজত মাঝে রাখো দূর রাখো মাহকামাত তু তালাক তু দিল্লা কাজী খোট তু ইন বেগুন তু আর দূরে রাখো এর দূর মাঝে ন পৌঁছক وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين